سخت دبیخی دا مسافری من مشنیم گلی را نورکا خوشحالی ستلی مسافر آغاز نا دلبار غان ملوک جانان ارمان ازمار دزلگی سا سخت دبیخی دا مسافری من مشنیم گلی را نورکا خوشحالی ستلی مسافر آغاز نا دلبار غان ملوک جانان ارمان ازمار دزلگی سا ستلی اوستومان عبدالباقی جان من اول زلگی بیلتا سخت دا گزران رباندی فرار مسافر نگار غان عبدالحکیم جانان مشهور پا خاکسار ستلی اوستومان عبدالباقی جان من اول زلگی بیلتا سخت دا گزران رباندی فرار مسافر نگار غان عبدالحکیم جانان مشهور پا خاکسار در خود را کوي د دوی ملګری در فضل الرحمن میوان وکلی روي خاک سپید فرا غواړي ګانشنا راشد وطن ته دایرت ګلان پیدا در خود را کوي د دوی ملګری در فضل الرحمن میوان وکلی روي خاک سپید فرا غواړي ګانشنا راشد وطن ته دایرت ګلان پیدا سخت دبیخی دا مسافری من مشنیم گلی را نورکا خوشحالی ستلی مسافر آغاز نا دلبار غان ملوک جانان ارمان ازمار دزلگی سا گلان مسافر دیر دی در بدار دای دکلی راستون تر پلا کلی او گدار دای دکلی راستون تر پلی کلی او گدار زرنا سرگران دشتولی زبانان یو او بل نظر دی پا همیشه وار زمان گلان مسافر دیر دی در بدار دای دکلی راستون تر پلا کلی او گدار دای دکلی راستون تر پلی کلی او گدار زرنا سرگران دشتولی زبانان یو او بل نظر دی پا همیشه وار زمان کم درتا دعا ای زما اشنا رب دی رات ساتی لا خطر او ویلا دیر دی تاثیری جغ دا پارو کی غن کامل بوپا جانان اشعار ورطالی کی کم درتا دعا ای زما اشنا رب دی رات ساتی لا خطر او ویلا دیر دی تاثیری جغ دا پارو کی غن کامل بوپا جانان اشعار ورطالی کی سخت دبیخی دا مسافری من مشنیم گلی را نورکا خوشحالی ستلی مسافر آغاز نا دلبار غان ملوک جانان ارمان ازمار دزلگی سا فرمائش کړي په ډېر مینه سره ملک جان ارمانی عبدالواقی منوال عبدالحکیم خاکسار او فضل الرحمن میوند اواز د پارو کې افغان شاعر دی ډېر محترم رور کامل وفا صاحب ترتیب کړی د احمد فیروز صاحب ادرس بدغس ولایت بلمرغه ولسوالي د فنیرک بازار د بیت نمبر 0 اویا یوي شپږ څلور سو 2 د بیت نمبر 0 و 0 0 315 والسلام